Bonsoir les amis, ça va, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va entamer la toute première séance pour les élèves de la première année baccalauréat, dans laquelle nous allons découvrir ensemble une présentation sur le roman autobiographique La boîte à merveilles de Ahmed Sfrioui. Donc en fait, اليوم ان شاء الله غادي نشوفوا la fiche de lecture, يعني ورقة تعريفية بالرواية. رد معايا البال. Avant d'entamer la lecture, avant de comprendre et maîtriser les événements principaux de l'histoire, يعني قبل ما كتبدا la lecture, il est préférable انك تبدا ليا بهاد la fiche de lecture. Donc فيها des informations sur l'histoire. ديجا كنتو كتخدموا هادشي في ترون كومان، متفقين؟ دونك البروف ديالك في لا كلاس كيطلب منك انك تصايب له لا فيش دو ليكتور. يعني à la fin de l'année غيكونوا عندكم 3 fiches de lecture. Une fiche de lecture pour la boîte à merveilles, pour Antigone et pour le dernier jour d'un condamné. متفقين؟ بالنسبه لا فيش دو ليكتور علاش كنقول لكم مهمه بزاف؟ لانها هي لا بروميير كيسيون اللي كتحط في ليكزامان ريجيونال. دونك انا اليوم غادي نهنيك، غادي تربح معايا غراتويتمون 1 بوين، غادي تربح معايا النقطه الاولى. ديما في ليكزامان ريجيونال كيطلبوا منا لا بروميير كيسيون كيعطيونا ان طابلو ا رومبلير، كيقول لك رومبليسي لو طابلو، متفقين؟ دونك كيعطوك ان طابلو كيكونوا فيه دي كاز وكيطلب منك باغ اكزومبل لوتور، لو تيتر، لو جونر، لو سيكل. دونك هذه هي لا فيش دو ليكتور. وحتى في لا كلاس غادي يطلب منك البروف ديالك انك تصايب لي لا فيش دو ليكتور. دونك الله يرضي عليك، اليوم لوبجيكتيف ديالنا في هاد لا فيديو غادي نخدموا على لا بروميير كيسيون اللي كتحط في ليكزامان. مين تنقول لك لا فيش دو ليكتور فإلي بريفيرابل انك تبدا ليا بلو تيتر. دونك لو تيتر سي لا بواط ا ميرفي، بي ام majuscule, متفقين؟ ال بي ام majuscule. Qui est l'auteur? Donc كيعطيك دي كيسيون. Qui est l'auteur? L'auteur c'est Ahmed Sfrioui. Donc c'est l'écrivain de l'histoire, يعني الكاتب. Le genre littéraire. Donc دابا غنعطيكم داكشي en bref، غادي نشوفوا les détails في la deuxième partie. Alors le genre littéraire يعني النوعية الأدبية. Donc La boîte à merveilles c'est un roman autobiographique. Un roman autobiographique. رد معايا البال. La boîte à merveilles est un roman autobiographique et non pas une autobiographie. Car l'auteur s'appelle Ahmed et le narrateur s'appelle Sidi Mohamed. Donc هاد le principe كاين في un roman autobiographique. Donc مين تنقول لك ان رومون يعني روايه، سي ان ريسي يعني قصه كيكون فيها ليوتيليزاسيون دي برونون بيرسونيل جو، يعني لو ناراتور كيستعمل لنا الضمير ديال الانا، متفقين؟ سي لوي كي راكونت ليستوار، كيكون عندنا ليليمون دو لا narration. Nous sommes en train de raconter une histoire. Donc c'est un roman autobiographique. Alors le narrateur اللي هو الراوي اللي كيروي لنا الاحداث et lui-même le personnage principal يعني الشخصيه الرئيسيه، mais distinct يعني différent de l'auteur، يعني ماشي هو l'auteur، متفقين؟ Donc c'est le genre littéraire يعني النوعيه الادبيه. Le courant littéraire يعني التيار الادبي. Donc ملي كتسمع le courant littéraire ممكن هو يعطوك دي كيسيون، يعني يعطيك اسئله مباشره، وممكن يعطيك هاد لو طابلو. Donc غيطلب منك le courant littéraire directement غادي تعطيه la réponse. La littérature maghrébine d'expression française. Donc مين تنقول لك la littérature maghrébine d'expression française يعني ادب مغاربي ولكن بطريقه او بتعبير فرنسي. دونك ليبوك يعني الوقيته اللي كيكتب فيها احمد سفريوي ليستوار ديالو كانت عندنا لا كولونيزاسيون فرونسيز، يعني كان عندنا الاستعمار الفرنسي. الوغ هنا ناضوا مجموعه من لي فونداتور يعني دي زوتور كتاب اللي كانوا كيكتبوا لنا دي رومون روايات وكيبينوا فيها لي تراديسيون اي لي كوتيم. بحال احمد السفريوي الا لاحظتوا الناس اللي قارين لا بواط ا ميرفي غادي تلقاوه انه كيتكلم لنا على ليبوك يعني 1921 وكيتكلم لنا على لي تراديسيون اي لي كوتيم، يعني العادات والتقاليد اللي كانوا في ا ليبوك. دونك لوبجيكتيف هو انه يمرر سي دو باسي هاد ليدونتيتي وهاد العادات وهاد التقاليد وهاد الهويه المغربيه، سي دو باسي لي تراديسيون اي لي كوتيم او ليكتور فرانكوفون، يعني يمرر هاد الثقافه لمن القراء الفرنسيين، حيت في الوقيته اللي كتب ليستوار كان عندنا الاحتلال الفرنسي. دونك ليكريتير دو لا بواط ا ميرفي تزامنات مع لا نيسونس دو لا ليتيراتور ماغريبين ديكسبرسيون فرونسيز. دونك هاد لا كيسيون هي اللي كتحط بزاف، لو جونغ ليتيرير بالنسبه لو كورون عقلوا عليها. الوغ لي دات، دونك كيسولك في ليكزامان كيقول لك quelle est la date de publication, quelle est la date d'écriture, quelle est la date des événements. Donc la date d'écriture en 1952, l'œuvre a été publiée 2 ans après, en 1954, et la date des événements en 1921. Donc تضبط لي les dates. Donc انا كنعطيك هادشي oralement، ولكن après في la deuxième partie غادي نعطيك les détails، متفقين؟ Et enfin عندنا l'époque des événements. L'époque des événements يعني الحقبه الوقيته اللي كان كيعاود فيها الاحداث. Donc c'est en 1921 وعندنا حتى لو سياكل اللي هو القرن، متفقين؟ دونك مين تنقول لك لو سياكل سي لو 20e سياكل، متفقين؟ لو سياكل سي لو 20e سياكل لانه كيعاود لنا على الاحداث اللي كانوا في 1921
Alors le siècle غيكون عندنا هو le 20e siècle. متفقين؟ Donc هاد la fiche de lecture هي la première question اللي كتحط في l'examen. Donc c'est la première question كتكون عليها 1 point. Donc مهم هاد النقيطة الله يرضي عليكم ما بغيتكمش تضيعوها. دونك هاد لا كيسيون كتدخل في لا بارتي ديال لا كونتكستياليزاسيون، يعني دي كيسيون اللي عندهم علاقه بالحفاظه. هادشي اللي خاصك تحفظ في لا بواط ا ميرفي. تحفظ ليا لا فيش دو ليكتور وتميتريزي ليا لي زيفينمون برينسيبو. علاش؟ لانه في لا دوزيام كيسيون في ليكزامان، يعني السؤال الثاني في الامتحان الجهوي، يطلبوا منا لاسيسياسيون دو باساج، التأطير ديال النص. دونك حنا على قبل لاسيسياسيون دو باساج خاصنا نفهموا ليستوار وخاصنا ما نضيعوش هاد لي دو كيسيون. فوالا غادي نمشيو كاملين باش نميتريزيو لي ديتاي دو لا فيش دو ليكتور. خليكم معايا. Voilà les amis, comme vous voyez, غادي نعطيكم une fiche de lecture rapide sur la boîte à merveille. Commençons tout d'abord par le titre de l'œuvre. Donc le titre c'est la boîte à merveille. La boîte à merveille. Donc le titre ou bien la source, le masdar. C'est la boîte à merveille. Très bien. La date d'écriture et la date de parution. Donc نرد معايا البال فرق لي ما بين la date d'écriture c'est en 1952 يعني امتى تكتبت لنا القصة أو الرواية et l'œuvre a été publiée en 1954 يعني publié 2 ans après. متفقين؟ دونك فرق لي ما بين لا دات ديكريتور يعني امتى تكتبات et la date de parution يعني امتى تنشرات. l'auteur qui est l'auteur donc l'auteur c'est احمد السفريوي. ما ننساوش بطبيعه الحال ماجيسكول. دونك l'auteur احمد السفريوي. دونك هنا بارفوا في ليكزامان كيطلبوا منك كيقول لك بريزونتي brièvement l'auteur de l'œuvre. Donc عوض ما يعطيك هذاك لو طابلو في ليكزامان ممكن يقول لك عطينا سيدي بريزونطاسيون دو احمد السفريوي. دونك فوالا هنا غنعطيكم واحد لا بريزونطاسيون دو احمد السفريوي. الوغ بالنسبه للوتور سي احمد السفريوي. دونك كي احمد السفريوي؟ كيل سا دات دو نيسونس؟ كيل لا دات دو ديسي؟ وكيقول لك عطيني 2 اوفر دي ميم اوتور. دونك هادو هما لي زانفورماسيون اللي كيتحطوا في ليكزامان. الوغ لوتور سي احمد السفريوي. سي ان اكريفان ماروكان. دونك هنا تكلمنا على سا ناسيوناليتي قل. سي ان اكريفان كاتب اللي هو مغربي. Il est né en 1915, la date de naissance 1915. Il a fréquenté l'école coranique, puis l'école française avant de rejoindre le collège de Fès. Donc, on a كنتكلموا على les formations ديالو. متفقين؟ يعني الدراسات, les études. Il est considéré comme l'un des fondateurs de la littérature maghrébine d'expression française au Maroc. Donc, من بعد غنفهمكم شنو كيعني هاد لو تيم، شنو كتعني هاد لا ليتيراتور، ادب مغاربي ولكن بتعبير فرنسي. يعني هاد احمد السفريوي كان كيتعتبر considéré يعني كان يعتبر من بين الكتاب من بين لي فونداتور الرواد ديال هاد لا ليتيراتور ديال هاد التيار الادبي اللي كان ظهر عندنا. فين فين اكزاكتومون في لو ماروك. Il a travaillé dans le journalisme puis dans le domaine de la culture et du tourisme à Fès et à Rabat. تا هاد لي زانفورماسيون تا هما مهمين. Et enfin il est mort en 2004 à Rabat. Donc l'essentiel à retenir يعني شنو خاصك تعقل بطبيعه الحال؟ تعقل لي على la date de naissance, la date de décès, le lieu de naissance, le lieu de décès وتعقل لي على هاد لانفورماسيون لانها مهمه بزاف انه كيتعتبر من بين كتاب ديال لا ليتيراتور مغربين ديكسبرسيون فرونسيز. علاش؟ في ليكزامان ريجيونال بارفوا كيقول لك كومبليتي لي زانفورماسيون يعني كيعطيك هو دي زانفورماسيون كيقول لك عمرهم ليا في هذا الباراغراف. دونك كيعطيك هكذا دي بوانتيي وكيقول لك عمر لي هاد لي زانفورماسيون. متفقين؟ دونك هنا عطيتكم لا بريزونطاسيون de Ahmed Sfrioui en quelques mots. Donc نرجعوا la fiche de lecture. Donc le siècle. Alors le siècle هو القرن. حتى la question كتحط في le tableau. Le siècle اللي هو القرن. Alors pour le siècle c'est le 20e siècle. Quel est le genre de l'œuvre? Le genre. Alors فما تسمع le genre littéraire ou bien genre du roman ou bien genre de l'œuvre. Donc c'est un roman autobiographique. Un roman autobiographique. Donc, un roman autobiographique, c'est un récit à la première personne où le narrateur est lui-même le personnage mais distinct de l'auteur. Le narrateur est lui-même le personnage mais distinct de l'auteur. Donc, on a comme définition d'un roman autobiographique. Alors, l'autobiographie, le narrateur est lui-même le personnage principal et lui-même l'auteur. Le narrateur ou le personnage principal. Donc, l'autobiographie. Alors, le genre de littérature. Le genre de littérature. Donc, le genre de littérature, c'est la littérature marocaine d'expression française. Donc, مهمة de l'information. Donc, il a dit que l'examen, le genre, غتقول le roman autobiographique. Il a طلبوا منك le genre de la littérature. يعني نوعية التيار الأدبي. فهاد القصة كتدخل فيما يسمى بلا littérature marocaine d'expression française يعني ادب مغربي ولكن بتعبير وبطريقه فرنسيه يعني بلا لونغ فرونسيز. دونك الناس اللي هما قارين لا بوطا ميرفي غادي يلقاو بلي لوتور utilise des mots en arabe. دونك هو ماشي l'objectif ديالو هو l'enfance مي l'objectif ديالو هو سي دو باسي لي تراديسيون اي لي كونتوم ماروكان يعني يمرر لنا دوك العادات والتقاليد ونتكلموا على كيفاش كان المغرب
à l'époque يعني en 1921 بطبيعة الحال في لو رومون كنتكلموا على لا فيزيت دي موزولي الاضرحه كنتكلموا على لي تراديسيون لو بان مور يعني هاد الامور كامله كيدخلوا في لي تراديسيون في العادات والتقاليد المغربيه دونك الا بغيتو تعرفوا اكثر شنو كتعني لا ليتيراتور ماروكين او لا ماغريبين ديكسبرسيون فرونسيز فانتم عارفين باللي كان عندنا لا كولونيزاسيون فرونسيز دونك في الوقيته اللي تكتبت لا بوط ميرفاي كانت عندنا لا كولونيزاسيون فرونسيز يعني هنا كنتكلموا على لو كونتكست هيستوريك يعني كان عندنا الاستعمار الفرنسي بطبيعه الحال في لي 3 بيي دو مغرب دونك مين تنقول لك لي 3 بيي دو مغرب يعني لو ماروك ولا الجيري ولا تونيزي متفقين يعني في الجزائر وفي المغرب وفي تونس دونك فهنا ابري شنو غادي يوقع هنا غيكون عندنا لا نيسونس ظهور واحد التيار ادبي اللي كيتسمى لا ليتيراتور ماغريبين ديكسبرسيون فرونسيز بطبيعه الحال هاد لا ليتيراتور يعني ناضو عندنا مجموعه من الكتاب دي زوتور اللي كيدافعوا على التقاليد ديال البلد ديالهم ولكن بلا لونغ فرونسيز راه لي زوتور يعني الكتاب راه سون مغربيين يعني مغاربه ولكن اللغه اللي كيتكلموا بها او اللغه اللي كيعبروا بها على لي تراديسيون هي اللغه فرنسيه متفقين ومن بين هاد لي غران زيكريفان دو سيت ليتيراتور فهنا عندنا دريس الشريبي كاتب ياسين محمد خير الدين دونك هادو هما الكتاب اللي ظهروا مع هاد لا ليتيراتور ماغريبين ديكسبرسيون فرونسيز دونك انت ما كيهمكش انك تعرف لي ديتاي بقدر ما كيهمك انك تعرف لي ريبونس دونك سولوك على لا ليتيراتور ماغريبين ديكسبرسيون فرونسيز هذا هو لو جونغ دو لا ليتيراتور او لا كيتسمى لو كورون ليتيرير مي الا طلبوا منك لو جونغ ليتيرير فراه سي ان رومان اوتوبيوغرافيك متفقين دونك نرجعوا la fiche de lecture. Le narrateur, qui est le narrateur? Le narrateur, c'est un enfant de 6 ans, c'est Sidi Mohamed. Le narrateur, c'est Sidi Mohamed, le narrateur enfant. Mais parfois, c'est le narrateur adulte qui parle, اللي هو أحمد السفريوي. Donc, في الأغلب, في la narration des événements, يعني ملي كنكونوا كنعاودوا لنا ديك الأحداث, فراه سيدي محمد كي بارل. ولكن parfois كنحسوا أنه le narrateur adulte qui parle, يعني في الوقيته ديال الكتابة كيقول دي سونتيمون اللي باقي كيحس بهم هو كيكتب في لا فوا تا ميرفاي. فهنا كتحس باللي راه الراوي الكبير يعني احمد السفري هو اللي كيتكلم عندنا في لوفر مزيان دونك هادو كيتسماو دي كومونتير غير تعاليق على لي زيفينمون alors pour le point de vue ou bien la focalisation donc هاد لا كيسيون غادي تقراوها في لي كور دو لونغ alors بالنسبه لا focalisation interne donc il يسولوكم على la focalisation interne متفقين les temps verbaux بالنسبه لي temps verbaux فعندنا l'imparfait et le passé simple normalement عندنا des souvenirs d'enfance فهنا غيكون عندنا l'imparfait et le passé simple هادو هما لي طون دي ريسي ولكن بارفوا كنحسوا باللي راه كيكون عندنا لو بريزون بطبيعه الحال لو بريزون غادي يرجع لينا على لو ناراتور ادولت لو بريزون دو لينونسياسيون يعني كيرجع على لو ناراتور ادولت يعني في لو مومون ديكريتور في الوقيته اللي كان كيكتب لنا ليستوار فهنا غيستعمل لنا لو بريزون ولكن ملي غيكون كيدير لا ناراسيون دي سوفونير دونفونس فهنا غيكون عندنا لامبارفي اي لو باسي سامبل دونك بالنسبه للريجستر او بيان registre de langue donc la langue courante le nombre de chapitres donc هادو غتقراهم علاش ما ركزتش عليهم حيت غادي تقراهم في la langue متفقين pour le point de vue et les registres donc le nombre de chapitres فهنا عندنا 12 متفقين يعني عدد الفصول donc عندنا 12 nombre de saisons عدد ديال الفصول alors بالنسبه للhistoire عندنا 3 saisons on a 3 saisons la saison de l'hiver la saison du printemps et enfin la saison de l'été. Donc بالنسبة l'hiver, les 3 premiers chapitres, يعني غنكونوا في الفصل ديال الشتاء chapitre 1, 2 et 3, chapitre 4, 5, 6 et 7. Donc هنا غنكون عندنا la saison du printemps et enfin هذوك les 5 chapitres اللي بقاو عندنا غتكون عندنا la saison de l'été يعني فصل الصيف. L'âge du narrateur donc 6 ans. C'est un enfant de 6 ans. La durée du récit يعني المدة اللي استغرقات القصة 9 mois يعني presque une année حيت عندنا 3 saisons 3 ديال الفصول. Les événements يعني فين كيدوروا الأحداث la vie du récit donc c'est l'ancienne Médina de Fès et enfin le prénom du père et son métier. Donc le prénom du père c'est Abslam, c'est un tisserand. متفقين un tisserand ou bien fabricant de tissu يعني كان نساج كيصنع الأثواب والنسيج. Voilà هذه هي la fiche de lecture de la boîte à merveilles. متفقين؟ Donc هاد les informations concernant la fiche de lecture. Donc شنو المطلوب مني أنا؟ المطلوب مني أنا كتلميذ في الأولى البكالوريا أنني نصيب une fiche de lecture pour la boîte à merveilles ونلصقها عندي في البيت. متفقين؟ يعني تفيق كل صباح تبقى تشوف هاد les informations حتى يتحفظوا لك بلا ما تحس تلقى راسك حفظتي هاد les informations حيت تبقى تعاودهم في كل سيونس. متفقين؟ بعض المرات كيطلبوا منك يقول لك عطيني les œuvres de أحمد السفريوي. يعني parmi ces œuvres مهمة هاد l'information في l'examen تيقول لك عطيني une œuvre de l'auteur ou bien
يقول لك عطاني 2 اوفر ماكسيموم غيقول لك عطاني 2 اوفر يعني ابار لا بواط ا ميرفاي لو شابلي دومبر لا ميزون دو سيرفيتود اي لو جاردان دي سورتيلاج دونك قال لي على هاد المعلومات لانهم مهمين بزاف. فوالا هكذا نكون وصلنا لنهايه لا فيديو جيسبر كو فوز افي كومبري. خليو لي لي كيسيون ديالكم والاراء ديالكم في لي كومونتير وغادي نجاوبكم كامل. يلا بون كوراج.